Hey yo, what my Jesus, me Joelette. Today we have a new artist, different artist, straight outside. His name is Lotifee, double cannon rap lord or louder clip official. Yeah man, where is he from? First of all, if you're into the channel, Joelette again, the hottest rapper outside, first time checking out Lotifee. Yeah, comment down below your favorite song from Lotifee so that we can check it out. Let's see what he's talking about. Where is he from? Oh. Bro, there's no way this guy is making sense. What is he saying, guys? There's no way. ماذا بدا بيهم تخطي البوليتيك تا المعينة من لينا ولينا كنا بوليمي احكي على التكنيك لي ديكليك لي بيك لي ريك ولا لي ريبليك لي كيب لاك ليك ولا على البيبليك لي بيت ريتميك ولا لي بريك بيت رولي رولي من بكري كنقولوا عليا حنكولي كنقولوا بلي هاوي بريكولي وكلماتو كل كوبي كولي كنا بانو كبري تقول في كوري بلا ديكتاتور كيما لاكوري وانا ديما من الكاب كانافيرال كلامي ديكوني ديكولي راب كروني يعني قلتها بكري كاش ياك غنايه بلا ميساج كيشغل فوتو بلا الفلاش كيشغل جندي بلا لي كلاش ولا جيجي البلاد وكلي بلاش كيشغل دحمان بلا الحراش ولا غنز ان روزز بلا سلاش يعني باينه ما تصلحش كل كلمه جي معاها كلمه كيشغل نقول لك ستيت تقول لي جميله ومعاها العلمه معلوم العله راهي عندنا وعلى Egyptian language, or it can be Indian, so I can. عما نعطيكم معلومة عنها معايا دير ثقافة عما كي نقول لك الأنبياء تقول لي الشام وبلاد فارس كي نقول لك الأنبياء تقول لي ليبول لي كارز نقول لك بوب لي ويلرز كاليفورنيا ليزي جيرلز وكي نقول لك الروك تقول لي ستونز ولي بيتلز كل حاجة عنوانها بارز من روم الأمبير دي بارس الحق ديما يتبارز والحق لازم له فارس الحقرة راهي كي تتمارس تتحايد ولا تتحاوز تحب الحازم وحابس ما نسمع به تزيد تتحمس أني مواطن لي باطي كون باطي الظلم ولا الباطل مشني باطل جام من باطل حتى نبدل ما هو باطل ماضي ناضن بادر نهدر قلبي نابض للمناظر هما مرضى ولا مربر بردين بردي في المنابر درك راني ناظر ونحاضر نحاول نكون حاضر ونحضر حايل بنحارب ونحادر ومن لحمي حبري ينحادر وانت راك حامل محايل في حياتك حال ما راك حايل بصح محرك تتحايل على ديكا فيا راك حايل هذا يا راب راب فو راب هو راب هو راب هو راب تاع واحد مهبول راب ديما اونكاجي وملحشي وديما مكاشي وراجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي هذا يا راب Hold on, what if you bite yourself trying to flow like that? What if you bite yourself, bro? Because ain't no way, bro. Damn. What if you bite your tongue off, bro? That is too fast. What? Rap ديما ساجي واجي تفاجي على الغاشي الغنى حلال ولا حرام انا ما نفتي ما نحاسب كان وش قال ابن تيميه وكان وش قال ابن حزم القضيه كي تحزب كل واحد بقناعته المهم الدين مبني على خمسه ولازم نحافظوا على قواعده ما تكونش كيما دوك اللي قعدوا في شوكه متشدين والشارع شيع وشبع بشباب مشردين الكاشي شر كبيره والشر كله بيره والجنه مجروا بحياته شعلت كي تشرو فيلا الدير وش الدير تنصح تصلح وتقول الصح بصح الناس راح تقصح
صح يقولوا تالي ما تصلح اسمع صوتك راح يتصدع اسمع انسان قاسي ومنسي عاصي ومرزي بسي بسي تخطي راسي ونفسي نفسي راح يقولوا بطار راح يقولوا غطار راح يقولوا هطار راح يقولوا حقار راح يقولوا تروطار وعقب الرادار دوك يجيبوا الكبران يهبطوا المطار راح يقولوا اخربها وهردها هددها دمها وندبها حبي لهبها ويتهنى يحكي على همها ويتهمنا كيما قالوا عليا راه فوره وموره ويموتره ويكسر لي طابو قالوا عليا راه ويدوره ويبوره ويدوبره واليوم كلمات. What if you bite yourself, bro? I'm still saying, how? Listen to this part, bro. Ain't no فلها هدد هدمها وندبها حبي لهبها ويتهنى يحكي على همها ويتهمنا كيما انا قالوا عليا راه فوره وموره ويموتره ويكسر لي طابو قالوا عليا راه ويدوره ويبوره ويدوبره واليوم كلماته طابو قالوا خايب خاين ترابو كفنوا دفنوا حفروا ترابو كف الطابور كفي طالبو فرطو طردو طردو فض كيما خايرين طابو كان يقولوا حقروه كان يقولوا حرقوه كان يقولوا حرقوه كان يقولوا حرقوه كان يقولوا حقروه كان يقولوا حدروه كان يقولوا حاربوه كان يقولوا معول بالعاني على العامي عاير المعالم بعمايل ربح غير دعاوي عاني اللي معاه رب العالي هذا يا رب راب فول راب فول راب فول راب فول راب تاع واحد مهبول راب ديما اونكاجي وملحشي او ديما مكاشي او راجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي. And then he closed it just like that. He closed it. What language was that? And what was he saying, bro? Damn! I've never been this lost, bro. And it sounds like he's good, bro, because he was on beat. Where is he from? Oh my days, cuz. Latifi. I'm gonna Google him right after this, bro. What are you telling me? If you guys have any songs from him that you guys want me to check out, comment down below your favorite song. But damn, bro. Crazy. All rights reserved. What does that mean? Flip. This nigga can rap, bro. Whoa. My head is even hot right now from everything he's been saying. Yeah, man. If you're new to the channel, join Alert TV Gang, the hottest reactor outside. Comment down below your favorite song from this guy. From this guy. He sounds like a rap lord or something. Eminem that I've never heard before. An Eminem that I've never heard before. I said it, bro. I think he's even faster. A faster rapper than Eminem. From my opinion. From what I am seeing. Bro can rap fast, bro. He's a fast rapper. Damn, in so many words. My question also is, what if he bites his tongue, bro, while he's trying to? Crazy, bro. But yeah, man, that's been Latif. Let him do his thing, man. Just comment down below your favorite song from this guy and drop his flag. It's been me, Jalil, sending out his ski.